على بالك مؤمنون ويبررون. انت كي تشوف فيديو هذا واسم تدخل في هذيك l'atmosphère تاع كل ممنوع مرغوب، فاهم ولا لا؟ كيما نقولوا حنايا شاتي اللبن ومدرق الطاس. السيد jamais المسيحيين طلبوا منك انك تحتفل معهم، jamais طلبوا منك انك تهنئهم بعيدهم، jamais توسلوا لك، jamais وقفوا على بيبانك وقرقبوا عليك وقال لك يا ودي، jamais داروا لك التبشير. المسيحية كملت مع التبشير. سيد مضطر يا دينك الايمان والاسلام والدين والعقيدة الصحيحة القوية التي لا تهزها جبال ولا رياح، مضطر انه يدير مونتاج في فيديو على انه في منطقة من اوروبا فيها مظاهر احتفال بالكريسماس وكل شيء، ويجي يعاود يوري لك وهو يستغفر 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 من ماذا؟ من مشاهد الكريسماس. واش مداروا لك هاد الكريسماس؟ كاش ما هدوك في صحتك، في مالك، في عرضك، في شرفك، في دينك، في والو. راك فاهم؟ ناس في قطعه من هذه الكره الارضية يحتفلوا بعيدهم كما يشاءون وكما يشتهون. داير مونتاج ومن بعد يبين لك باللي هو على حق مع الموسيقى الخلفية، لانه المناظر هذيك تاع مكة وكل شيء والمدينة بلا موسيقى الخلفية ما كان والو. ما اسلامنا حق ونؤمن هذا ونعيه، وديننا حق ونبينا حق وقراننا حق وكل شيء، فاهم ولا لا؟ يعني نؤمن بهذا ونعتقد بهذا، يعني لا نحتاج الى تبرير، لا نحتاج الى تبرير. من يحتاج الى تبرير او الى مهاجمه العقائد الاخرى هو الذي يستشف في عقيدته نقص وفي ايمانه زغل. هذه هي العقلية، راك فاهم؟ هذه هي يعني الفيديو تاعك يترجم واسم راه عندك في الان الداخل، راك فاهم ولا لا؟ انت تحس بنقص في دينك وفي عقيدتك وفي ايمانك حتى انك تضطر دير فيديو كيما هذا، رغم انه صاحب العقيدة القوية والايمان الصارخ لا يحتاج، لا يلتفت لا يمينا ولا شمالا لاي شيء، يجبل ما يهزك ريح. لكنكم تعبدون الله على حرف، تخافوا من مؤثر يهدر، تخافوا من مرأة تهدر، تخافوا من أغنية، تخافوا من رسم، تخافوا من تحليل، تخافوا من نقاش، تخافوا من مناظرة، تخافوا من علم، تخافوا من بحوث، تخافوا من الكتب، تخافوا من التأليف، تخافوا من المقالات، تخافوا هذا الشيء كل شيء، وزيد تخافوا حتى من ناس لم يطلبوا منكم شيء. وتدعون العقيدة القوية والصحيحة التي لا تهزها، يعني ما تهزهاش كل المطبات. هذا ضعف وفشل ووهن وعار على مسلم انه يضطر انه يدير فيديو هكا. هذه انا نظن انك تعرف هذا الشيء، لكن ماذا نفعل؟ انها تجارة بالدين. غلف اي حاجة، اي باطل غلفه بالدين ودز وزيد لها ما شاء الله تبارك الرحمن. درت فيكم حليبيه.